اگر آدمی که گدا باشه 40 سال حکمرانی هم کنه دیگه گوی گدایش از بینش نمیره. رهبر دولت بار اول در 28 سال حکومتش به خانه یکی از شهروندانی به گفته رسانه‌های دولتی عادی کشورش به مهمانی می رود و جای آن که از مشکلات خانواده، محله، دهه، شهر و بالاخره درباره کشور صحبت کند و با آنها رسیدگی کند، به کدبانه های خانه می آموزاند که چگونه باید نان پخت و اوگ را برید و روغن به شکراب ریخت. یادتان هست چی میگوید؟ بوغش باید به 4 متر بالا رود. من این خطلان کلوفده فاتیره وای میکنن، فاتیرده روغن نمیاندازن، майда میکنن، табақда دو ай чакара када гирифтан монда меризан, болои вайда пиёза мемонад, равғани зарда ба дараҷаи қариб даргирӣ. Баъд як боро меризан. ҳоле мебинем хел вай мекунад равған ин хуртоб нест. Вай анамун мерези параш бояд 4 метр баланд шавад. Агар нашад мегӯяд ин хуртоб нест ки. тамошобинони азиз, эмомали раҳмон беҳтарин таомҳои дунёро танаввул мекунад. شاید برای دسترخوان روزانه‌اش نه کمتر از $1000 مصرف می شود. یک چیز به یادم رسید. عبدالحلیم غفارов رئیس حزب سوسیالیستی تاجیکستان و حالا رقیب امامعلی رحمان در انتخابات ریاست جمهوری در یک مصاحبه‌اش با روزنامه‌نگار عبدالقیوم قیومزاد ضرب المثل عالی گفته بود. گدا اگر پادشاه هم شود 40 سال بوی گدایی از دماغش نمی رود. اگر آدمی که مثلا معدهش سیر باشد اگر 40 سال گدا شد بوی سیرش از بینش نمیبرد. اگر آدمی که گدا باشه 40 سال حکمرانی هم کنه دیگه بوی گدایش از بینش نمیره. حالا معلوم می شود این نفر یکی از بهترین مشاهده ها در تاریخ نوین تاجیکستان را داشته است. من اگر در تاجیکستان می بودم حتما به این مرد آواز می دادم. عبدالحلیم غفارov حداقل واقع بین بوده است.